بۈگۈن چىسلاغ 2020-يىل 8-ئاينىڭ 29-كۈنى، ھەپتىگە شەنبە. بىر كەلىمىدە سىز بىلەن مۇنازىرە، مۇھاكىمە قىلىشىمىز، ھۆرمەتلىك ۋەتەندىشىم، كۆرۈپ ئۆتتىڭىز. ئىككى پارتىيەنىڭ قۇرۇلتىيى ئاخىرلاشتى. ئىككى پارتىيەنىڭ جۇڭگو مەيدانىدىكى مەسىلە ئوخشاشلا جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسى ۋە دېموكراتلار پارتىيىسىدىن ئەڭ ئاۋۋىلى شىنجاڭ مەسىلىسى ياكى مۇستەملىكە ئۇيغۇرىستان مەسىلىسى. مەسىلەن، ئۇيغۇرلارنى قىرغىن ياكى ئىرقىي يوقىتىش ھەرىكىتى ئېلىپ باردى خىتاي دېگەن بۇ جۈملە سۆز جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسىدا مۇھاكىمىدە. ئەمما دېموكراتلار پارتىيىسى جوزېف بايدېن، پىرېزىدېنت نامزاتى جوزېف بايدېننىڭ سايلام گۇرۇپپىسى ئېلان قىلغان باياناتتا بىز سىلەرگە يەتكۈزدۇق. ئېنىقلا شۇنداق بەلگىلىدىكى، ھازىر ئۇيغۇرلارنى جۇڭگو كومپارتىيەسى ئىرقىي يوقىتىش بىلەن يوقىتىۋاتىدۇ دەپ بەلگىلىدى. بۈگۈن ئەمدى گو ۋېنگوي نېمە دەيدۇ ھېلىقى ماقالىسىدا؟ باشتا ئېيتقاندەك، ئەگەر دېموكراتلار پارتىيىسى ئۆزىنىڭ پروگراممىسىدا قۇرۇلتايدا بەلگىلىگەندەك، بىر جۇڭگو سىياسىتىنى ئەمەلدىن قالدۇرغاندەك ئىش بولىدىغان بولسا، بىر جۇڭگو سىياسىتىنىڭ ئەمەلدىن قالدۇرۇلۇشى بىكار قىلىنىش بىلەن تەڭلا تەيۋەننىڭ مۇستەقىللىقى ئېتىراپ قىلىنىدۇ، دېدى. ئۇنىڭ كەينىدىن نېمە دەيدۇ؟ شىنجاڭ، خوڭكوڭ، تىبەت، گۇاڭدۇڭ قاتارلىق جايلار مۇستەقىللىق جاكارلايدۇ دەيدۇ. خۇدادىن شۇنى كۈتىمىز. يۇقىرىدا مۇنازىرىدە چىن پوكۇڭ نېمە دېدى؟ نۆۋەتتە دېموكراتلار پارتىيىسىنىڭ جۇڭگو سىياسىتىمۇ، جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسىنىڭ جۇڭگو سىياسىتىمۇ ئوخشاشلا بىر يۆنىلىش، بىر نىشانغا كېلىپ بولدى. ئۇلارنىڭ ئارتۇقچىلىقى بىر نىشاندا، بىر مەيداندا، بىر مەقسەتتە گەپ قىلىۋاتقانلىقىدۇر، سىياسەت بەلگىلەۋاتقانلىقىدۇر، پروگرامما بەلگىلەۋاتقانلىقىدۇر دەپ كۆرسەتتى چىن پوكۇڭ ئوبزورچى يۇقىرى خەۋىرىدە. بىز بۇلارنى تەھلىل قىلىپ كەلدۇق، ئەمدى ھۆرمەتلىك ۋەتەنداش. يەنە شۇ قاتاردا شۇنىڭغا ناھايىتى جىددىي، ناھايىتى سەزگۈر ۋاقىتتا يۈز بەرگەن بىر ئىش. بۇ قېتىم ياپونىيەنىڭ ۋەزىرى شىنزو ئابې، شىنزو ئابې بۇ يىل 9-ئاي، 10-ئايدا باشتا بىرىنچى قېتىم لېكسىيەدە سۆزلىدۇق. تۆت دۆلەت، ھىندىستان، ياپونىيە، كورېيە، ئاۋسترالىيە. ياق، ئامېرىكا، ئاۋسترالىيە. تۆت دۆلەتنىڭ ۋاشىنگتوندا ئۇچرىشىدىغانلىقى، دىپلوماتلىرىنىڭ ۋاشىنگتوندا ئۇچرىشىدىغانلىقى، دۆلەت مۇداپىئە مىنىستىرلىرىنىڭ ۋاشىنگتوندا ئۇچرىشىدىغانلىقى، ئالدىمىزدىكى تەھدىت جۇڭگو. جۇڭگو ئۈچۈن بىخەتەرلىك مەسىلىسى قانداق قىلىمىز دەپ سۆزلىشىدىغانلىق. مۇشۇنىڭ ھارپىسىدا ھازىر ياپونىيەنىڭ ۋەزىرى شىنزو ئابې 28-كۈنى، يەنى ئامېرىكىدا قۇرۇلتاي، جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسىنىڭ قۇرۇلتىيى ئاخىرلاشقان كۈنى چۈشتىن كېيىن كېسەل سەۋەبىدىن ئىستېپا بېرىدىغان بولدى. بۇ ئىش ئىنتايىن نازۇك ئىش بولدى. ھەقىقەتەن ئىنتايىن نازۇك ئىش بولدى. ئىنتايىن جىددىي پەيتتە ئىستېپا بەردى. مەسىلەن، ئامېرىكىدا ئىككى پارتىيەنىڭ قۇرۇلتىيى ئاخىرلاشتى. سايلام جەريانىغا كىردى دېگەن گەپ. ئىككى پارتىيەنىڭ سىياسىي پروگراممىسى ئاشكارىلاندى. ئىككى پارتىيەنىڭ سىياسىي پروگراممىسى ئاشكارىلانسا، شىنجاڭ مەسىلىسى بويىچە، ھەتتا دېموكراتلار پارتىيىسى تەيۋەن مەسىلىسى بويىچە بىر جۇڭگونى ئەمەلدىن قالدۇرۇش. ئەمدى باشتا ۋەزىيەت توغرىسىدا سۆزلىگەندە نېمە دېدۇق؟ جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسىنىڭ پىرېزىدېنتى، نۆۋەتتىكى پىرېزىدېنت ترامپ، سايلامغا قاتنىشىدىغان پىرېزىدېنت ترامپ نېمە دېدى؟ بىز دەل جايىدا ئەڭ شىددەتلىك، باتۇرانە ياكى يۈرەكلىك ھالدا جۇڭگو كومپارتىيەسىگە ياكى جۇڭگوغا مۇشۇ ئۆتۈپ كەتكەن يىللاردا شۇنداق ھەرىكەت قوللاندۇق دېدى. ئەمەلىيەتتە راست. ئەمدى بۇنىڭدىن كېيىن يەنە شۇنداق ھەرىكەت قوللىنىدىغان بولسا، ئالدىمىزدىكى 4 يىل پىرېزىدېنت ترامپ ئاقسارايغا كىرىدىغان بولسا، شۇنداق شىددەت بىلەن دېموكراتلار پارتىيىسى بىلەن جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسىنىڭ پىكرى بىردەك بولىدىغان بولسا، شۇنداق شىددەت بىلەن جۇڭگوغا تەنقىد، ھۇجۇم ۋە جۇڭگوغا سىياسىي بېسىم ھەددىدىن زىيادە دېمىگەندىمۇ دەھشەتلىك يېتىپ كېلىدۇ، ۋەتەنداش. ئەمدى تەيۋەندىكى ئۆزگىرىش ناھايىتى نازۇك بىر ئۆزگىرىش ئالدىڭىزدا ئۆتتى. ھازىر مەن سۆزلىدىم. تەيۋەن بىلەن سودا كېلىشىمى ئىمزالاش، بۇ ئامېرىكىنىڭ چاقچاق ئەمەس. بۇ بىر باشلىنىش. نېمىدە باشلىنىش؟ ئامېرىكا تەيۋەن مۇناسىۋىتىدىكى باشلىنىش، ۋەتەندىشىم. ھازىرغىچە تەيۋەننى ئېتىراپ قىلىش، دېموكرات، جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسىنىڭ پىرېزىدېنتى شۇنىڭغا كەلدىمۇ؟ مەسىلەن، ئازارنى 7-ئاي، 8-ئاينىڭ 9-كۈنى تەيۋەنگە ئەۋەتتى سەھىيە مىنىستىرى. مۇشۇ ھەرىكەتلەر جىددىيلىكىدە تۇرۇۋاتقاندا، جۇڭگو باش قاتۇرۇۋاتقاندا، ئۆزىنىڭ تەقدىرىگە باش قاتۇرۇۋاتقاندا، تۇيۇقسىزلا ئەمدى ماۋۇ گەپنىڭ كېلىشى، بۇ چاقچاق ئەمەس. مېنىڭ تەجرىبەمدىن ئېيتقاندا، سودا كېلىشىمى ئىمزالاش دېگەن گەپ، ھازىر تەيۋەن بىلەن ئامېرىكا مۇناسىۋىتىنىڭ قانداقتۇر بىر جىددىي جەريانغا كىرىدىغانلىقى، تەييارلىق قىلىش دېگەنلىك بولىدۇ، ھۆرمەتلىك ۋەتەنداش. دېمەك، ئۇنىڭ بىلەن سودا كېلىشىمى ئىمزالاشنى نېمە دەيمىز؟ ئۇنى ھازىر دۆلەت دەپ تونۇدى دەيمىز. بۇ سودا كېلىشىمى دېگەن دۆلەتلەر ئارا بولىدىغان ئىشقۇ دەپ ئويلايمەنغۇ مەن، ھۆرمەتلىك ۋەتەنداش. شۇنداق ئەمەسمۇ؟ ھازىر بۇ خەۋەر كەلدى ئەمدى. ئەمدى ئارىلىقتا ناھايىتى دەبدەبە قوزغىغان، دۇنيانى ھەيرەتتە قالدۇرغان ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت مۇداپىئە مىنىستىرىنى ئۆزىنى تۇتۇۋالغان ھالدا شۇنداق بايانات ئېلان قىلدى. باياناتتىن ئاۋۋال تىنچ ئوكيان ۋەزىيىتى توغرىسىدا توختىلىپ، مارك ئەسپېر، دۆلەت مۇداپىئە مىنىستىرى نېمە دېگەن ئىدى؟ تىنچ ئوكيان رايونىدا ساڭا بېرىدىغان بىر غېرىچ يەر يوق. بۇ يەردە بىز، ئامېرىكا بار. ئامېرىكا ساڭا بىر غېرىچ يەرنىمۇ بەرمەيدۇ دېگەن ئىدى. ئۇ لېكسىيەنى سىلەرگە يەتكۈزەلمەي قالدىم. بۈگۈن ۋاقىت شۇنىڭغا يار بەرمەي قويدى. لېكىن مەزمۇنى شۇ، ئامېرىكا تىنچ ئوكيان رايونىدا جۇڭگوغا بىر غېرىچ يەرنى بەرمەيدۇ. دېمەك، ھازىر جۇڭگونىڭ تىنچ ئوكيان سىياسىتىمۇ تەھدىتكە ئۇچرىدى دېگەن گەپ. ئاندا ئارىدا قويۇپ بەرگەن تۆت راكېتا، تۆت پەي راكېتا. ئىككى ئەمەسكەن جۇمۇ، تۆت دانە راكېتا. ئاڭلاپ تۇرۇڭ جۇمۇ. ئۇنىڭ ئىككىسى بىر يەرگە چۈشۈپتۇ دەيلى، جەنۇبىي دېڭىزدا. لېكىن ئەسلى نىشاندىن نەچچە كىلومېتىر يىراقلاپ چۈشكەن گەپ. دېمەك، بۇنى خىتاينىڭ تىلى بىلەن ئېيتقان دوپۇزا. دوپۇزا، دوپۇزا قۇرۇلۇشى دەيمىز، دوپۇدەك لىغىرلاپ تۇرىدىغان قۇرۇلۇش دەيدۇ خىتايلار. شۇنىڭدەك قۇرۇلۇش دېدى خىتايلار ئۆزىمۇ. ئاندىن بۇ تۆت راكېتانىڭ ئىككىسى ئۇچۇپ كېلىۋاتقان يەردە دېڭىزدا بىرسى ئۇ يەرگە، بىرسى بۇ يەرگە چۈشۈپ كېتىپ يوقالغان گەپ. ھازىرغىچە ماختىنىپ كېلىۋاتقان، ھازىرغىچە ئاۋ ماتكىنىڭ قاتىلى دەپ شۇ كۈچ بىلەن ماختىنىپ ئۆزىنى قويىدىغان يەر تاپالمايۋاتقان جۇڭگونىڭ راكېتا قىسىملىرى، راكېتا ھەربىي قىسىملىرىنىڭ ئاتقان راكېتاسى ئىككىسى يېرىم يولدا ھېرىپ قېلىپ دېڭىزغا چۆكتى، ئىككىسى دېگەن نىشانغا تەگمىدى. ئەمدى نېمە دەيمىز، ۋەتەنداش، تېخنىكىدىكى ھالىڭىز مۇشۇنچىلىكمىدى جۇڭگولۇق؟ مۇشۇ ھالىڭىزغا قاراپ ئىش قىلمامسىز جۇڭگولۇق دەيمىز. ئاندىن بۈگۈن تۇيۇقسىزلا بىر ئىش يۈز بەردى دەيمىز. ئۇ نېمە ئىش دېسىڭىز، ۋەتەنداش؟ ھازىر مەركىزىي كومىتېت، يەتتە چاڭۋېي قاتناشقان، يەتتە دائىمىي ھەيئەت قاتناشقان جۇڭگو كومپارتىيەسىنىڭ يەتتىنچى نۆۋەتلىك تىبەت توغرىسىدىكى يىغىنى ئېچىلىۋاتىدۇ. ئەمدى ئۇ تەرتىپ جۇڭگونىڭكى. لېكىن ۋەزىيەتتىن ئېيتقاندا، ھازىر بولۇۋاتقان ئىشلاردىن ئېيتقاندا ياكى مۇشۇ ئاي، مۇشۇ كۈنلەردە تۇيۇقسىز، يا تۈنۈگۈن ئەمەس، يا ئەتە ئەمەس، تىبەت توغرىسىدا يىغىن ئېچىپ قالدىڭىزغۇ، جۇڭگو كومپارتىيەسى. مەن مۇشۇ سوئالنى قويۇپ قويىمەن، نەتىجىسى تېخى ئاشكارا بولمىدى. ئېنىڭ ئاۋۋىلىدا ۋەتەنداشلارغا، ۋاڭ يى ئەپەندى، سىزگە تىبەتتە نېمە ئىش بار؟ كەمبەغەللەرنى يۆلەيمەن دەپ باردىڭىز. سىز بىر دىپلومات ئەپەندى، دىپلومات ئەپەندىنىڭ كەمبەغەللەرنى يۆلەش بىلەن نېمە ئالاقىسى بار دېگەن ئىدۇق. بۈگۈن تۇيۇقسىزلا بېيجىڭ شۇنداق يىغىن ئېچىپ قالدى يا ۋەتەنداش. ئەمدى ئۇنىڭ نەتىجىسى قانداق بولىدۇ؟ ئەنە كېيىن كۆرىمىز، ۋەتەندىشىم. بۈگۈنكى لېكسىيەلىرىمىز مۇشۇ يەردە ئاخىرلاشتى. قالغان سۆزلەر، مەسىلەن، مۇھاكىمىدىكى بەزى سۆزلەر سىلەرنىڭ ئىختىيارىڭلارغا ياكى مۇھاكىمە، ئانالىز قىلىشىڭلارغا قالدۇرۇلدى، ھۆرمەتلىك ۋەتەنداشلار.